Assalamu alaikum, j'espère que vous allez bien. كيف ما لاحظتوا هاد لا فيديو خاصة بلي نتاع première année bac. أول موديول عندكم في لو بروغرام ديال الفرنسي هو étudier un roman autobiographique و لو رومان اللي عندكم هو لا بواط à merveille d'Ahmed الصفريوي. وكيف ما شفتوا في لو ترون كومون ماشي غير كنجيو كنبداو بالقرايه نتاع لوفغ، ضروري دوك لي سيونس الاولى كتكون فيهم ليتود دو باراتكست، لا بريزونطاسيون تاع لوفغ، لو كونتكست نتاع لوفغ. دونك هادشي اللي غنديرو. اول فيديو على لا بواط ا ميرفاي غادي تكون خاصه بليتود دو باراتكست ديال لوفغ. شنو هو لو باراتكست؟ لو باراتكست تو سامبلومون هما toutes les informations qui entourent le texte، يعني كاع المعلومات اللي كتكون كتحيط بلو تكست. لا خدينا ليكزامبل نتاع هاد لو تكست، عندنا لو تكست هو هذا، لو ريست الباقي كيتسمى لو باراتكست. باغ اكزومبل عندنا ليماج، عندنا لو تيتر، عندنا كلكو كيستيون. اولا في هاد لو تكست باغ اكزومبل عندنا لو تكست، بي كاين في لو باراتكست كاينه لا فوتو ديال لوتور، لو نون دو لوتور، le contexte, etc. Donc, si on veut donner une petite définition, le paratexte, il a بغينا نعطيو واحد التعريف صغير. Le paratexte est l'ensemble des éléments entourant un texte et qui fournissent une série d'informations, le titre, le nom de l'auteur, la date de parution, la première et la quatrième de couverture, les illustrations, la maison d'édition, la préface, la table des matières, etc. يعني أن لو باراتكست هو مجموعة ان انسامبل نتاع واحد لي زيليمون، نتاع واحد العناصر اللي كتحيط بلو تكست اي كي فورنيس دي انفورماسيون ولا اون سيري دانفورماسيون، يعني كيعطيونا واحد السلسله، واحد المجموعه نتاع المعلومات. مثلا لو تيتر العنوان، لو نون دو لوتور اسم الكاتب، لا دات دو باريسيون تاريخ النشر، لا بروميير اي لا كاتريام دو كوفرتور نرجع نشرحها لكم، لي زيلوستراسيون الصور او الرسومات، لا ميزون ديديسيون دار النشر، لا بريفاس هي اللي كتكون عندنا في البدايه قبل ما نبداو في المؤلف. باغ اكزومبل كتكون لا بريفاس بحال المقدمه، اي لا تابل دي ماتيير الفهرس. pour la première et la quatrième de couverture، لا كوفرتور كيف كتعرفوا هي الغلاف. دونك كنهضروا على الغلاف نتاع المؤلف ولا الغلاف نتاع الكتاب. عندنا لا بروميير هي الغلاف الاول، يعني الصفحه الاولى نتاع الغلاف، ولا كاتريام هي اللي كتكون في الاخر. مثلا في هاد ليماج كتشوفوا لا بروميير ولا كاتريام، هنا غتعرفوا على سميناهم بروميير اي كاتريام وما سميناهمش بروميير اي دوزيام، حيت لا دوزيام ولا تروازيام هما اللي كيكونوا من الداخل، الغلاف من الداخل. بوي كاين لو دو. حنا اون فا سو فوكاليزي في هاد ليتود دو باراتكست، يعني غادي نركزوا في ليتود دو باراتكست على ليدونتيفيكاسيون تاع لي زيليمون او الاستخراج ودراسه ديال العناصر والمعلومات اللي كاينين في لا بروميير اي لا كاتريام دو كوفرتور نتاع لو رومان كي نو كونسيرن، اللي هو لا بواط ا ميرفاي داحمد الصفريوي. غادي نشوفوا شنو كاين في لا بروميير و في لا كاتريام دو كوفرتور نتاع هاد لوفر. لا بواط ا ميرفاي كاين اللي عنده هاد الكتاب وكاين اللي عنده هاد الكتاب على حسب الطبعه. نشوفوا لا كوفرتور نتاع لي دو. دونك كيف كتلاحظوا لا ديفيرونس باينه في لا كولور وشويه في ليماج. غادي نشوفوا ليماج من بعد. الا بغينا نبداو بلي زيليمون غنبداو بلا بلو. اول حاجه عندكم الفوق مكتوبه prescrit en première année du baccalauréat par le ministère de l'éducation nationale et de la formation professionnelle. يعني هاد المعلومه ما كتهمناش بزاف، هذه غير باش تقول لنا بلا هاد لوفر راه منصوص عليها في العام نتاع بروميير اني باك من طرف الوزاره، يعني انه كتاب اللي كيخدموا به بروميير اني باك. من بعد عندنا احمد الصفريوي اللي هو لو نون دو لوتور، ولتحت عندكم لا بواط ا ميرفاي اللي هي لو تيتر، ou roman اللي هي le genre de l'œuvre، ou bien sûr كاينه l'illustration او لا l'image، وفي الاخر بلوفر عندكم librairie des écoles اللي هي la maison d'édition. الى رجعنا للوفر الثانيه اللي شويه بلو روز غادي نلقاو نفس لي زانفورماسيون، غير الترتيب اللي شويه مبدل. يعني بادين بلو نون دو لوتور، من تحتو كاين لو تيتر دو لوفر، هي نورمالمون نفس الترتيب، غير في الاولى كان عندنا لو تيتر محطوط لتحت هو لو جونغ، وفي الثانيه عندنا لو تيتر ولو جونغ محطوطين الفوق. دونك عندنا لا ميم شوز، لو نون دو لوتور احمد الصفريوي، لو تيتر دو لوفر لا بواط ا ميرفاي، لو جونغ دو لوفر ان رومان، بوي عندنا اون ايماج، ولتحت عندنا ديك لا فراز كي مونطر بلا هاد لوفر منصوص عليه من طرف الوزاره، ولتحت عندنا
la maison d'édition librairie des écoles مع la ville المدينة اللي هي كازابلانكا. Pour la quatrième de couverture في les œuvres بجوج عندكم un texte من تحتو كاين toujours la maison d'édition وحداها le code barre وحداه le prix public. دونك هادو les éléments en général. دابا غادي نرجعو لشاك élément غنحاولو نديرو له l'étude ديالو الدراسة ديالو. دونك اول حاجة غنبداو بها احمد الصفريوي سي لو نون دو لوتور. حنا باش نديرو l'étude نتاع هاد les éléments باش نديرو الدراسة ديالهم on va se baser seulement على l'œuvre. يعني غادي نتبازاو على l'œuvre ما غاديش نمشيو نقلبو على les informations في بلاصة اخرى. مثلا لا قرينا احمد الصفريوي كنعرفوا بلا هذا سي لو نون دو لوتور اسم الكاتب. وشنو نقدروا اخر نعرفوا بلا هاد لوتور سي با ان فرونسي ماشي ان فرونسي اللي كتب لنا لوفر. كتبان بلا سي ان عرب او لا سي ان امازيغ. وديجا الصفريوي ça vient de صفرو donc ça nous donne une idée que l'écrivain est marocain. Maintenant on passe le titre. Donc le titre عندنا un groupe nominal la boîte à merveille. Donc عندنا boîte c'est un nom, merveille c'est un nom, بيناتهم كاينه la préposition à. Donc le titre de l'œuvre est composé de deux noms اللي هما boîte et merveille reliés par une préposition اللي هي à. Où il s'agit bien sûr d'une phrase nominale حيت ما عندناش le verbe. Maintenant غادي ندوزو le sens. La boîte, شنو هي la boîte? Vous connaissez bien sûr la boîte هي صندوق. Donc il s'agit d'un petit coffret fermé où on cache des objets. يعني واحد le coffret اللي صغير كيكون مسدود. Le coffre كيكون مسدود une boîte où on cache des objets كنخبعو فيه des objets parfois intimes et secrets. يعني احيانا كيكونوا هادوك الاشياء اللي كنحطو في الصندوق quelque chose qui est intime et secret. يعني كتكون شي حاجه اللي خاصه بنا وسريه. merveille هي العجائب. يعني la boîte à merveille بحال قلنا صندوق العجائب. merveille ce sont des objets qui sont magiques, fantastiques, qui ne sont pas simples. يعني باش كنقول اشياء او des objets qui sont merveilleux او لا merveilleux un objet merveilleux يعني شي حاجه اللي ماشي عاديه شي حاجه اللي ساحره او غريبه. Et dans le roman, il s'agit d'une boîte où le narrateur range des objets usés qui sont d'une grande importance pour lui parce qu'ils constituent le monde de ses rêveries. يعني لا بواط علاش كنهضروا في هاد لو رومان هي واحد لا بواط اللي لو ناراتور اللي هو الراوي ديال القصه كيجمع فيها واحد الاشياء كي سون اوزي يعني شي حاجه اللي قديمه باليه ما عندهاش شي اهميه كي سون مي بور لوي ils sont d'une grande importance. يعني بالنسبه ليه هو هادوك الاشياء عندهم اهميه كبيره et ils constituent le monde de ses rêveries وكيشكلوا العالم د الاحلام ديالو. دونك دابا درنا ليتود نتاع لو تيتر غادي ندوزو ليماج. دونك لي زيماج كيختلفوا شويه بين لوفر البلو و لوفر on va dire rose. في لوفر البلو عندنا ليماج pour les personnes اللي كيبانوا في ليماج كاين une femme et un enfant. عندنا واحد المراه واحد le petit garçon. Le petit garçon porte une djellaba et la femme porte un haïk. Et pour le lieu, les deux se trouvent dans une ruelle. يعني في واحد الزنقة صغيرة لا هي الزنقة ولكن باش تكون صغيرة ضيقة كنسميوها une ruelle de l'ancienne Médina. يعني نتاع المدينة القديمة كيبان لينا من الشكل ديالها بلا هذيك مدينة قديمة. يعني pour l'image الأولى عندنا une femme vue de dos et vêtue d'un haïk. Elle passe dans une ruelle de la Médina près d'un enfant pris de face vêtu d'une djellaba et accoudé à une porte. يعني عندنا واحد المرأة كنشوفوها غير من الظهر لابسه حايك دايزه في واحد لا رويال في واحد الزنقه ديال المدينه حدا واحد الوليد اللي كنشوفوه فاس يعني مشدود من الوجه ديالو ولابس جلابه واقف متكي اولا واقف على واحد الباب. في ليماج الثانيه كنشوفوا بلا الفرق سكو هنا عندنا دو فام ماشي اون فام و لا رويال مبدله ولكن سي لا ميم شوز سي توجور اون رويال دو لونسيان مدينه.
Donc, شنو غادي نقولو tout simplement deux femmes vues de dos et vêtues de haïk blanc. Donc, هنا كتبان لينا plus la couleur, c'est blanc, qui passe dans une ruelle de l'ancienne Médina ou de la Médina, près d'un enfant pris de face, vêtu d'une djellaba. C'est une djellaba blanche et accoudée à une porte. Et ici, on voit le regard de l'enfant. حيت لا شفنا لا فوتو كتبان شويه كلير على لا فوتو الاخرى. Le regard triste de l'enfant révèle déjà sa peine. يعني باش كنشوفوا le regard النظره نتاع l'enfant, il est triste son regard. Donc حزين, عنده واحد النظره حزينه, révèle déjà sa peine. يعني هذيك النظره ديالو كتكشف لينا بلا هو un enfant qui est triste. دابا غادي ندوزو لهاديك رومان اللي مكتوبه تحت le titre نتاع l'œuvre. Donc le roman c'est le genre de l'œuvre. في العام اللي فات كان عندكم Le Chevalier Double au Champ, c'est une nouvelle. Maintenant, La Boîte à Merveilles, c'est un roman. La nouvelle, c'est un récit fictif court. يعني واحد الغيسي اللي كيكون قصير, واحد l'histoire اللي كتكون قصيرة. Par contre, le roman اللي كيميزو على la nouvelle هو أنه كيكون long, طويل على la nouvelle. Et bien sûr, un récit fictif. يعني قصة خيالية فيها la fiction. Ici, l'auteur incite le lecteur à faire part de son imagination, à prendre en considération que La Boîte à Merveilles est une fiction avant d'être une autobiographie. حيت عندكم le nom أو السمية نتاع le module roman autobiographique. Normalement l'autobiographie هي السيرة الذاتية, يعني كتكون حقيقية واقعية, ولكن باش l'auteur كيكتب لينا roman في لا كوفرتور نتاع لوفر ما كيكتبلناش اوتوبيوغرافي وما كيكتبلناش رومان اوتوبيوغرافيك باش يبين لينا بلا لا بواط ا ميرفاي قبل من كل شيء هي بازي على لا فيكسيون, فيها الخيال, فيها ليماجيناسيون. وفي الاخير عندكم ليبراري دي زيكول, هي ليديسيون ولا لا ميزون ديديسيون, ما عندناش ما نديرو فيها في ليتود باسكو سا نوز انتريس با, ما كتهمناش في ليستوار. غادي ندوزو لا 4e دو كوفرتور. Bien sûr, أكتر حاجة كتهمنا في la 4e de couverture هي هذاك le texte. Donc, غادي نحاول نقرا لكم le texte. La nuit, la maison retomba dans le silence. Je me sentis triste. Je sortis ma boîte, la vidai sur un coin de matelas, regardai un à un mes objets. Ce soir, ils ne me parlaient pas. Ils gisaient inertes, maussades, un peu hostiles. Ils avaient perdu leur pouvoir magique et devenaient méfiants, secrets. Je les remis dans leur boîte. Une fois le couvercle rabattu, ils se réveillèrent dans le noir pour se livrer à mon insu à des jeux fastueux et délicats. Ils ne savaient pas dans leur ignorance que les parois de ma boîte à merveilles ne pouvaient résister à ma contemplation. Mon innocent cabochon de verre grandit, se dilata, atteignit les proportions d'un palais de rêve, s'orna de lumière et d'étoffes précieuses. Les clous, les boutons de porcelaine, les épingles et les perles changés en princesses, en esclaves, en jouvenceaux, pénétrèrent dans ce palais, jouèrent de douces mélodies, se nourrirent de mets raffinés, organisèrent des séances d'escarpolettes, volèrent dans les arbres pour en croquer les fruits, disparurent dans le ciel sur l'aile du vent en quête d'aventure. أول remarque غادي نقولها لكم, faites attention, هاد le texte عامر بلي فوت d'orthographe, ما فهمتش كيفاش مي بون le texte عامر بلي فوت. دونك غادي نحاولوا نقراو on a déjà lu le texte, غادي نحاولوا بلوتو نديروا l'étude اولا نديروا les remarques ديالنا و les informations اللي بالو لينا في هاد le texte. Donc, أول حاجة كتبان لينا بلا il s'agit d'un récit, d'un texte narratif, نص سردي. Et le narrateur qui raconte, ou c'est lui le personnage principal, يعني عندنا الراوي هو نيت الشخصية الرئيسية, et il raconte à la première personne du singulier اللي هي je. وكيبان لينا بلا le narrateur souffre de la solitude et de la tristesse. Déjà, il a parlé de la nuit, اللي هي le temps, et il a dit la maison retomba dans le silence, يعني كلشي ناعس. ما معاه حتى واحد. Je me sentis triste. Donc هنا كيقولنا ديريكتومون بلا كيحس بلا تريستيس. اي دونك شنو الحاجه اللي ونساتو في هذاك لا سوليتود, في هذاك لا تريستيس, في هذيك لا نوي, هي لا بواط ديالو.
وهنا كيقول لنا شنو كاين في ديك لابواط. يعني كنشوفوا بلا ديك لابواط ما فيهاش شي حاجه، فيها لي كلو، لي بوطون دو بورسلين، لي زيبانغل، لي بيرل، لي كلو اللي هما المسامر، لي بوطون اللي هما الصدايف، لي زيبانغل الفنيتات، ولي بيرل اللي هما الحجيرات اللي كيكونوا ماشي الحجيرات، داك اللي كيصاوبوا بهم لي بيجو. يعني كنشوفوا هادشي ما عندوش علاقه ب سكي ميرفيو او لا لو موند نتاع لي غيف، ولكن بور لوي يعني بالنسبه ليه كيشوف بلا هاد لي زوبجي راهم كيتحولوا كيرجعوا كيف ما عندنا في هاد لو تكست دي برانسيس دي اسكلاف ايتترا. دونك هادشي علاش قالوا لينا بلا هاد لي زوبجي كي سون usés qui n'ont pas d'importance constituent le monde de ces rêveries كيشكلوا العالم نتاع الاحلام ديالو. Donc en général on a un texte narratif écrit à la première personne du singulier je. Le narrateur souffre de la solitude mais il a une boîte où il range des objets merveilleux qui constituent le monde de ses rêveries. Donc كيعني بلا هنا لو تكست يقول لنا بان عندنا ان ناراتور اللي كيعاني من الوحدانيه ومن الحزن، ولكن عنده واحد لابواط اللي كيجمع فيها لي زوبجي ديالو، ونقدروا نقولوا بلا هاد لابواط هي اللي كتونسو في داك لي مومون دو تريستيس اي دو سوليتود. و لي زيليمون الاخرين اللي كاينين في لا 4e باج نو سون با فريمون تري امبورطون. عندنا توجور ليديسيون، عندنا لو كود بار، وعندنا لو بري نتاع لوفر. Donc c'était tout pour cette vidéo. La vidéo prochaine غادي نحاولوا نديروا la présentation تاع l'œuvre، يعني à la fois le contexte، شكون هو l'auteur، le résumé، les thèmes، les personnages, etc. Allez, à la prochaine.